شرپداراں، بلوچی وہد و پاس ردا شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں دیوان ءِ کارمستر بلوچ خان جمالدینی نیمگا شمارا سلام دروت۔ شرپداراں، ما اے سرحال ءَ جتا جتائیں موضوعانی سرا بحث و تران کنیں، زند ءِ پڑ ءِ سیادی داروکیں شخصیتاں لوٹائینیں، آہانی تجربہ و زانت ءَ شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ شرپداراں، دنیا ءِ دیمروی ءَ ریسرچ، وانگ و زانگ ءِ مزنیں ارزشتے و مروچی دیما شتگیں ملک، مثالاں یا دمگ کہ آہانی ترقی، آہانی دیما روگ، چاگردی دیمروی، سائنسی دیمروی، ٹیکنالوجی دیمروی، تو آ وانگ و زانگ و ریسرچ و پٹ و پول ءَ گوں ہمگرنچ اَنت۔ ہمے وڑا بلوچستان ءِ حوالہ بچاریں، بلوچستان مختلفیں حوالہ ءَ پدمنتگی استیں، سماجی پدمنتگی استیں، سیاسی پدمنتگی استیں، و چاگردی پدمنتگی استیں، معاشی پدمنتگی استیں۔ بلے بلوچستان ءِ ڈویژناں بچاریں، ڈسٹرکٹاں بچاریں، لہتیں ڈسٹرکٹ، لہتیں ڈویژن کہ مثال جوڑ بوتگاں کہ آہانی سماجی و وانگ و ترقی زیادہ ایں۔ مروچی ما ہمے موضوع سرا بحث و تران کنیں و خاص کر مکران یک مثالے ڈویژن حساب ءَ بلوچستان ءِ ایدگہ ڈویژن استاں و کیچ ڈسٹرکٹ مکران یک ڈسٹرکٹ ضلع ایں، انچو کہ مکران ءِ سے ڈسٹرکٹاں ضلع ہم گوادر ایں، پنجگور ایں، کیچ ایں۔ تو اے یک مثال آں کہ آہانی دیمروی، چاگردی دیمروی بوتا، سماجی ترقی بوتا، شعوری ترقی بوتا۔ تو مروچی ما چارگ لوٹیں کہ مکران ءِ اے دیمروی ءِ سبب چے بوت کناں و آ کجام سطح ءَ دیمروی کتگی و اے دگہ ڈسٹرکٹ پرچا دیما نہ شتگاں، آ وڑا معاشی حوالہ۔ من نوشتن کہ دنیا ءِ توکا دیما شتیں ملکاں، بلے اے دگہ ڈویژن و ڈسٹرکٹانی مقابلہ اگاں چارگ بی تو اے بابت ءَ مجلس کنیں۔ مئے سرحال مکران ءِ وانگ و زانگی و چاگردی دیمروی مئے موضوع ایں، سرحال ایں، شما ہم بہر زرت کنیں مراگش ءَ۔ شرپداراں، مئے مراگش ءَ سئے مہمان ساڑی اَنت۔ اولی مئے مہمان ایں سہیلہ بلوچ۔ وش اتکے مراگش ءَ۔ وش نام باتے۔ سہیلہ ءِ تعلق ہم ڈسٹرکٹ کیچ ءَ شنتوپ ءَ نشتہ و آ وکیلے پیشہ لحاظ ءَ و مرچی کوئٹہ پریکٹس کنگا ایں و بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ ہم وتی کردے پیلو کتگ ءُ اودا ہم تنظیم ءَ ہوار بوتگ ءُ کار کتگ۔ ما سہیلہ بلوچ ءِ ہیالاں یا آئی ءِ وتی تجربہ، آئی ءِ وتی زند کہ گوازینتگ، مرچی یک وکیل جہت ءَ دیما اتکگ ءُ کار کنگا ایں، تو آئی ءَ ہم جست کنیں ءُ کیچ ءِ بابت ءَ دگہ گیشیں جست پرس کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان ایں واجہ الطاف سخی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی واجہ۔ خیر وش۔ الطاف سخی انو ڈائریکٹر ایں بلوچستان ہیلتھ کارڈ ءِ و NCHD ءَ ہم ایز اے عہدہ گون انت ہم کاراں گوں و NGOs ءَ مزنیں عرصہ ءَ کار کتگ و کیچ سول سوسائٹی ءِ کنوینر ہستیں و وت سوشیولوجسٹ ایں۔ تو آ کیچ ءِ دیمروی واسطہ، کیچ ءِ چاگردی و سماجی و وانگ و زانگی معاملاتاں ہوار ایں گوں، آئی ءَ ہم گیشیں جست کنیں کہ مکران ءِ دیمروی ءِ بنیادی سبب چی انت کہ ایدگہ ڈویژن پرچہ دیما نہ شتگاں و کیچ پرچہ دیما شتہ، اے بابت ءَ ما جست کنیں۔ شرپداراں، مئے سیمی مہمان انت واجہ عمر ہوت۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ واجہ عمر ہوت ہم سماجی کاراں ہوار ایں و پیسریگیں کیچ سول سوسائٹی ءِ کنوینر بوتہ و انو ہم کاراں ایں و وت ہم BRSP ہم کارے کتہ، مختلف NGOs آں وتی کرد پیلو کتہ۔ و وکیلی ہم ہستیں، LLB ہم کتہ، ما آئی ءَ ہم گیشیں جست پرس کنیں۔ بندات ءَ سہیلہ ہم دئی نیمگا رویں کہ انچو کہ ما گو کہ سماجی ایجوکیشن پدا سماجی معاشی ترقی ءِ مانزمان ایں۔ و ہمے وڑا ایجوکیشن کہ دیما رو لازم سوسائٹی تہا چاگردی دیمروی ریتیں و معاشی تبدیلی کیتیں۔ و بلوچستان ءِ حوالہ بچاریں، ہر حوالہ پدمنتگی وتی جاگہ ہست ایں، بلے ما کیچ ءَ و خاص کر مکران ءَ بچاریں کہ وانگ ءِ ریشو زیادہ بوتا، چاگردی ترقی بوتا و سماجی زند ءِ تہا مزنیں تبدیلی اتکا۔ ما ایدگہ ڈویژن و ڈسٹرکٹ ءَ مقابلہ بکنیں تو وت ہم مثالے کہ تو یک جنکے و وکالت کنگا ئے و مرچی پروگرام آتکے، تو اے وڑیں مثال سک باز انت۔ تو اے بابت ءَ اگاں چیزے گوشت کنے کہ ایشی بنیادی سبب چے بوت کناں و ما پد گیشیں گپ دیما رو۔ اگاں ما بچاریں مئے جندے معاشرہ استیں، بلوچ سوسائٹی، اسپیشلی بلوچستان، مئے سیولائزیشن مرچی ءَ تکے نیستیں۔ جی۔ ما ایجوکیشن فیلڈ ءَ مرچی ءَ تکے کمپیٹ کنگا نہ ایں۔ مئے سیولائزیشن ہزاراں سال ایگیں بلوچستان ءَ اسپیشلی۔ اگاں ما کیچ ءَ نسبتاً باقی علاقہ و باقی ڈویژن یا ڈسٹرکٹاں گوں کمپیئر بکنیں، کیچ ءِ تہا بیسیکلی بازیں فیکٹراں کہ کیچ ءَ دیمروی کتا وانگ ءِ لحاظ ءَ۔ پیسرا بوتا پنجگور، جو کہ سک باز دیما بوتا، بلے نوں کیچ، اسپیشلی تربت، تچ مردم روگا ایں، سی ایس ایس کنگا ایں، پی سی ایس کنگا ایں، کمپیٹیٹو ایگزامانی تیاری کنگا ایں۔ ایشی مستریں فیکٹر ہمش ایں کہ ایشی توکا فیوڈلزم، سرداری نظام نہ بوتا۔ اے وڑیں ان نیسیسری رسم رواج نہ بوتا جو کہ مردم ءَ را ریسٹرکٹ بکناں، مردم ءَ را بداراں۔ اور دگہ یک فیکٹرے کہ اودا یک قسمی ءَ گوشاں کہ فیملی سپورٹے بوتا، سمجھوکے بوتا مردماں کہ آئی سمجھتا، یک بیکے رستا مردماں گڑا آ دیما شتا۔ اور باقی اگاں ما بچاریں ادا انچو ماڈرنزم اگاں ما بگوشیں، مطلب کہ پازیٹیو ویو بوتگاں، مردماں کمپیریزن نہ کتا جنک ءُ بچک ءِ درمیانا۔ گڑا آ بھی بلائیں فیکٹرے بوتا کہ من دوئیں وتی دوئیں زاگ وانگا راہ دیگیاں۔ اے درستیں فیکٹر بوتگاں جو کیچ ءِ اگاں انوگیں انفراسٹرکچر ءَ بچارے، کیچ ءِ تہا لاء کالج بنتا، میڈیکل کالج بنتا، باقی دگہ اچ لتے انفراسٹرکچر بنتگاں، انسٹیٹیوشن بنتگاں، سماجی کارانی توکا بھی دیمروی بوتا۔ باقی منی جند ءَ تربت یونیورسٹی لاء ڈپارٹمنٹ ءَ چہ من اسٹوڈنٹ بوتگاں، ما ہمودا چہ ونتا۔ اور من گوشاں کہ من افورڈ کت نہ کتا ڈنا روگ، بل منی واسطہ یک بلائیں اچیومنٹے بوتا کہ من اودا ونت کت کتا اور مرچی من اے اسٹیج ءَ سر بوتگاں۔ باز مہربانی۔ جی شرپداراں، بحث ءُ تران بوگا ایں ڈسٹرکٹ کیچ ءُ مکران ءِ ایجوکیشن ءُ چاگردی دیمروی ءِ حوالہ ءَ۔ چونکہ سہیلہ بلوچ گپا ہا کہ ایجوکیشن ءِ دیمروی، چاگرد دیمروی واسطہ فیکٹر باز ایں۔ لازم ترقی ءِ دیمروی واسطہ بازیں عوامل باں یا بازیں سبب بوت کناں۔ ءُ کیچ ءِ حوالہ ءَ کیچ ءَ یا مکران ءَ بازیں فیکٹر رستا یا وجوہات رستا یا سبب رستا کہ آہانی بنیاد ءَ مکران ایدگہ ڈویژنانی مقابلہ دیما شتا ءُ کیچ ہم وتی ایدگہ ڈسٹرکٹانی مقابلہ دیما شتا۔ تو مئے واہگ ایں کہ بلوچستان ءِ ایدگہ ڈسٹرکٹ ہم ہمے وڑا ترقی بکناں، سماجی، چاگردی، معاشی، تو لائف اسٹینڈرڈ مہلوک ءِ برز بہ، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ الطاف صاحب، تو چے سرپد بئے کہ بنیادی سبب تئی خیال ءَ چے بوت کناں کہ کیچ ایدگہ ڈسٹرکٹ ہم ءُ مکران ایدگہ ڈویژن ہم، مانا گوشے سک باز دیما شتہ، بلے مقابلتاً باز دیما ایں، تو اے بابت ءَ چیزے گوشے؟ مہربانی واجہ زاہد تئی۔ ایشا باز جوانیں ٹاپک تو چوز کتا، ما ایشی ترا اپریشیٹ کناں۔ مکران ءِ بچارے، اسپیشلی مکران کہ استیں، ایشی دیمروی ءِ بنیادی سبب ایشاں کہ مکران ءِ سیولائزیشن سک اسٹرانگ ایں۔ جی۔ آرکیالوجیکل سائٹ آں چہ معلوم بی کہ مکران ءَ گوں میسوپوٹیمیا ءَ 10,000 سال ءَ ساری بزنس کتا۔ جی۔ مکران ءَ چہ سامان شتا میسوپوٹیمیا ءَ، دجلہ و فرات ءَ، دجلہ و فرات ءَ چہ سامان اتکا ادا مکران ءَ۔ نو یک زمینے کہ انکیا زرخیز بی، آئی گی نسل در نسل کہ دیما روان باں، جی۔ آئی گی توکا میچورٹی، آئی گی ڈی این اے ہمے پیم اسٹرانگ بوان بی۔ نو اے معاملہ، اے دور کہ مرچیگیں دور ءَ ما کاہاں کہ مکران ءِ ترقی و چیزاں چاراں، دو سے بنیادی وجہ۔ یکے ایش کہ مکران ءِ مردماں خلیج ءِ دیم پہ خلیج ءَ کتا۔ جی۔ معاشی طور پر دنیا ءِ توکا ہرچ قومے کہ کم و باز خود مختار بی آ ترقی کن۔ باقی درسیں گپ وتی جاگہ ءَ، بلے ہر کسارا کہ ہرچ ٹیم با وانگ ءِ واسطہ زر بو، لوگ ءِ بندگ ءِ واسطہ زر بو، وتی کارانی کنگ ءِ واسطہ زر بو، گڑا یقینی گپے کہ آ ترقی کن۔ جی۔ مکران ءِ مخلوق کہ شتگا خلیج آں، چودا چہ پیسہ اتک۔ پدا دومی ما مکران ءِ مردم اولی بیچ ءِ مردم بلوچستان ءِ آدگہ ڈسٹرکاں کہ ما قبائلی سسٹم ءَ را پروش داتا۔ مارا کستیں، فرض کن مئے زالبول کستیں مئے کشا نشت و پروگرام کت کن، مئے زالبول تہنا ٹریول کت کن، مئے زالبول تقریر کت کن، مئے زالبول کستیں نوکری کت کن، لوگانی توکا پت آئی سپورٹ ایں، برات آئی سپورٹ ایں۔ و ہرچ کواں سماج ءِ سوسائٹی ءِ توکا کہ زالبول آرا کستیں حیثیت دیگ کہ بو، آ لوگ ءِ چک کہ آ بچک بنت چاہے جنک بنت، مات تعلیم یافتہ بو، مات سنجیدہ باشعور بو، آ چک ہرچی کہ آ لوگ ءَ چہ دراہان بی، جی۔ آ تئی سوسائٹی ءَ گڑا مزید چار قدم دیما با۔ لازم۔ سیم ہمے پیما اگاں ما بچاراں تو مکران ءَ یکے تو قبائلی سسٹم ءَ را ما پروش داتا، زالبول و مردین درساں کستیں جدوجہد کتا، و مکران ءِ سوسائٹی یکے وائبرنٹ ایں۔ کول ایں، کام ایں۔ مارا مکران ءِ مردم ما سک جذباتی نہ باں، مارا غصہ نہ ایں، ہر دو گپا بعد ما کستیں جنگا تیار نہ باں۔ ما کستیں شعوری بنیاداں، عقلی بنیاداں، تعلیمی بنیاداں، معاملاتاں گوں فہم و فراست ءِ گوما، گوں شعور ءِ گوما، گوں سرپدی ءِ گوما معاملاتاں ما دیما براں۔ جی۔ گوں سرپدی ءِ گوما کہ تو معاملاتاں دیما برے، گڑا ترا نظر چے کئے؟ نظر اے کئے کہ دنیا ءِ ترقی ءِ راز چے؟ دنیا ءِ ترقی ءِ راز تیوگیں دنیا زان کہ علم و زانت و تعلیم ایں۔ جی۔ ما وتی کہ استیں مردماں، مئے ماساں گد دوتکا چک وانگا راہ داتا، پتاں ڈگار بہا کتگاں چک وانگا راہ داتا۔ اے انو ءَ چہ نہ ایں، اے گوستگیں 50 60 سال ءَ چہ ساری بلکیں اے سلسلہ شروع بوتا۔ نوں مخلوق ءَ وتی ویلیویبل، وتی سہر، وتی کہ استیں پس، گوک بہا کتگاں یا زمین بہا کتگاں، رہن کتگاں، بلے گوشتے چکاں وانیناں۔ جی۔ مرچی کیچ ءِ ہما جنریشن کہ پتاں قربانی داتا، ماتاں قربانی داتا، ہما جنریشن مرچی افسر ایں، مرچی ڈاکٹر ایں۔ مسئلہ اے نہ کہ کجام پوزیشن ءِ سرا ایں، مسئلہ ایش ایں کہ آئی ءَ را شعور اتکا کہ علم ترقی ءِ راز ایں۔ جی، اے بلائیں گپ۔ اے ہمے گپ کہ استیں مارا سرپدی اتکا، نوں پولیٹیکلی، سیاسی حوالہ ہم مخلوق وائبرنٹ ایں، سول سوسائٹی ہم مئے کرا وائبرنٹ آں، وکیل ہم وائبرنٹ آں، ڈاکٹر ہم ایکٹیو آں۔ غرض سوسائٹی ءِ ہرچ تک و پہنات کہ مکران ئیگاں، کیچ ئیگاں اسپیشلی، آ وتی مرچی و باندات ءَ زاناں، او کہ استیں آ وتی نفع و نقصا زاناں، آ وتی چیزاں شری ءِ سرا زاناں۔ جی، باز جوان۔ جی شرفدار، انچو کہ ایجوکیشن ءِ دیمروئی و چاگردی دیمروئی بابت ءَ گپ بوگا ایں، بلوچستان ءِ حوالہ بچارے و مکران یک مثالے جوڑ بوتا۔ تو آئی ءِ بازیں سبب ءَ ممتاز سکی ءَ بیان کتاں، گوشتاں۔ تو آہانی توکا یک اہم ترین بہرے کہ ہما پش کپتہ گوشگا، سیمسر، ایران و پاکستان یک سیمسر بارڈر ءِ بوگ ہم یک مزنیں معاشی، انچو خلیج ءِ ہمراہی ءَ، خلیج ءِ یک مزنیں سورسے اتکا، دبئی بوتا، عمان بوتا، بحرین بوتا، قطر بوتا، یک مزنیں سورسے اتکا، یہ زر مبادلہ گوشے، یک فارن ایکسچینج بوتا، یہ صورت مہلوک وتی لوگ بستگاں، یا کسے چکے سور داتا، یا معاشی طور انچو ساؤنڈ بوتا کہ آئی انچو ہمت بوتا کہ چکے کراچی ءَ کوئٹہ دیم دات کتا۔ تو بارڈر ءِ حوالہ ہم درآمدات و برآمدات، روگ و آہگ ءِ حوالہ یک مزنیں فیکٹری انوں ہستیں، ساری ہم بوتا۔ تو اے بازیں بنیادی سبب ہم کہ اودے شعور، زانت، فکر چہ ایدگہ علاقے مردماں چی گیش بوتا و اہمیت و ارزشت زیادہ بوتا، ایجوکیشن ءِ ترقی بوگ ءِ، دیمروئی ءِ، پدا یکے درمیان مقابلہ ءِ رجحان بوتا، یکے دومی ءِ چک دیستا کہ آ وانگا ءَ، منا وانگی، پلانی جنک دیما شت ڈاکٹر بوتا، منی جنک ءَ ڈاکٹر بوگ ءَ۔ تو اے بازیں سبب آں۔ لازم ترقی پدا یا دیمروئی یکے دومی ءَ گوں سیادی کا ہمگرنچیں ہواریں گوں۔ تو اے ہمگرنچی ہواری ءِ بنیاد ءَ مزنیں دیمروئی بوتا و ما دعا کنیں کہ اے دگہ دمگ ءَ ہم ہمے وڑیں دیمروئی بیت و ترقی بیت۔ جی عمر، مئے پروڈیوسر بلوچ خان ہم سوال ءَ ہمے مکران ءِ حوالہ۔ جی۔ تو چی سبب ہے کہ لتیں ترقی قبائلی سسٹم ہم پرشتہ مائنس ءَ شتہ، اے واسطہ کہ اود غریب چک ہم ایم پی اے بوتا، بازیں مثال ہم کس کیچ ءَ بی یا پنجگور بی، و اودا کونسلر ءِ سیٹ بواں یا کہ سینیٹر، اودا بازیں مثال ہم کہ ما ناماں گپت نہ کنیں۔ تو لازم بازیں جاگہاں الیکشن ءِ حوالہ بی، پرچہ کہ اودا واک و اختیار رسگ، سینیٹری بی، ایم این اے بی، ایم پی اے بی، تو ہر غریبی مرد بوت نہ کن۔ او بیوروکریسی توکا بیچارے بازیں غریبی چکے تحصیلدار ایں، اسسٹنٹ کمشنر ایں و ڈپٹی کمشنر عہدہ سرا آتکا۔ و اے نیمگا ہم مزنیں دیمروی بوتا۔ جی۔ تو اے ترقی ءَ چہ وڑ گندے؟ جی۔ اچھا، اول وشیں کہ ادا سیاسی اگر تو گپا چارگا ہے کہ ہر یک غریب چکے کہ آئی ءَ حق رسی کہ ایم پی اے بی یا مڈل کلاس ءِ مردمے کہ ایتی دا سی ایم بنی، بلوچستان ءِ ایڈمنسٹریشن سنبھالی۔ ایشی بنیادی سبب ایش انت کہ ای جمہوری پارٹیانی ممبراں۔ ادا فیڈرلزم، ادا سردار اوشتی اے نہیں کہ سجیں قوم ہمیں یکے سردار سپورٹ کا ہے، سردار شر کنگا یا سردار خراب کنگا۔ بلے ای چہ سردار قبائلی، مطلب ما لیڑی ہوں، ما زہری ہوں، ما دگہ قومی ہوں یا رندے ہوں، من رندے قبائل سپورٹ کنگا۔ آیا آ سردار آ را آ شعور ہستے؟ آیا آ سیاسی طور پر میچور ہیں؟ آیا آ اے چیزاں گندی کہ ما بلوچستان ءِ ہما کہ معدنیاتانی گوما یا کہ دگہ سائل و وسائلانی آنی ایگریمنٹ ءَ کجا حساب ءَ بکئی؟ یا نہ، صرف آ سردار ءَ ما یہ پشت ءَ رند ءَ کپتگیں۔ مکران ءِ خوبصورتی ہمیش انت، چونکہ التیاز صاحب ءَ ڈیفائن کتگا کہ اودا اگاں یک ممبرے، عام ممبرے، وتی کونسلرے بی، آ جنرل باڈی الیکشن ءَ اوشتی صدر ءِ واسطہ یا دگہ کابینہ ءِ واسطہ باقاعدہ آئی ءِ حق ءَ۔ او آ عام مردمے آ کوئسچن کت کن وتی پریزیڈنٹ ءَ را۔ آیا مطلب ما مثال دیں ڈاکٹر مالک صاحب ءِ، ڈاکٹر مالک صاحب وتی کہ سٹنگ سی ایم بوتا، وھدے مکران تربت ءَ کیچ ءَ کہ آئی دورہ بوتا تو آئی عام ورکر ءَ را یا ہما کوئسچن کتگاں کہ آئی ءَ را شرے شرے دانشور کرت نہ کناں۔ اور دیم پہ دیم آئی ءَ را گوشتے کہ بھئی، اے ہی مرحلہ، اے معاملاتاں تو کجا چیزیں گندگا ئے؟ آیا تو اے ایگریمنٹ کنگا ئے پہ بلوچستان واسطہ سوبمندے؟ آیا اے ڈیولپمنٹ کنگا ئے، اے کار تو کنگا ئے، مئے بلوچ معاش خلاف نہیں؟ ہمے حوالہ تو انو مرچیگیں تربت ءَ بچار، مکران ءَ بچار اور باقی ڈسٹرکٹ ءَ بچار، آ 2 سال ٹرن اوور ءَ چچو ڈیولپمنٹ کو، چچو ترقی کو ما۔ تو ہمے سلسلہ ءَ ما مطلب اگر تعلیمی حوالہ بچارے، تعلیمی حوالہ مرچی چو 2005 ءَ یا 2007 ءَ کہ ما کوئٹہ اتکگ اتاں، تو مئے واسطہ باز جنجال بوتگ اتاں، مطلب کوئٹہ ءَ آہگ، وانگ و ایشا معاشی مسئلہ ایشا۔ انو ما چارگا ہاں، مئے ہرچی کہ نوک جنریشن ہے، ما کوئٹہ آیگ ءَ چو پریشان بوتاں، انو آ اسلام آباد، لاہور، پشاور ءَ سر بوتگ۔ پشاور، شرے شرے ادارہانی توکا وانگاں باقاعدہ آ پدا آنی کہ نہ آخری ءَ جو کاہاں شرے شرے پوزیشن سرا باں۔ انو مرچی ما بچاراں کہ ہرچی کیچ ءَ و مکران ءَ چچو مین پوزیشن سرا مکران ءِ نمائندہ نشتگاں اور ایشی واسطہ تو بچے ترقی ہم باز بوگا ہیں اور شعور ہم پیداک ہیں اور ایجوکیشن ہمیں آ لیول ءَ سر ہیں کہ پورے پاکستان لیول ءَ کمپیٹ کنگا ہیں۔ سی ایس ایس ءِ سیٹاں چی کہ گیشتر چہ مکران و تربت ءَ چہ زورگ بوگا، ہر سال یک و دو کینڈیڈیٹ، شریں کینڈیڈیٹ درآگا ہیں۔ اور بس دگہ مین یک شریں وشیں سبب ایش ہیں کہ بلوچستان ءِ ہرچی کہ زانتکار کہ پوزیشن سرا باں یا آفیسر کہ پوزیشن سرا باں، آ کہاں بلوچستان یا مکران ءَ سروس دیاں، آ کیچ ءَ سروس دیاں۔ آ اے نہ انت کہ اتکاں، آ گوشی کہ بھئی منی علاقہ جنگلے، من نرواں سروس نہ دیاں۔ آ اون کناں وتی مردمانا، وتی علاقہ ءَ را، تاکہ اے ڈیولپمنٹ ءَ یہ کردارے بی، اے سماج ءَ یہ کردارے بی، ہمے وجہ ءَ ترقی دیما رو۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت، چاگردی و وانگ و زانگی دیمروی مکران ءِ حوالہ ءَ۔ تو لازم مرچیگیں دور مقابلہ ءِ رجحان انت، کس کس ءَ داشت نہ کن۔ دنیا ءِ توکا گلوبل ولیج، دنیا ترقی، ہر چکی معاشی جنگ، و یک ملکے دومی ملک ءِ نیاما مقابلہ۔ تو اے رجحان ءِ توکا لازم ہر کس کہ دیما رو وانی ترقی کن، آئی کار دیما ہاں بلوچی بتلے۔ ہر کس کہ دیما ایں، کار گیگا ایں۔ تو مطلب اش انت کہ مرچی ہمے رجحان دیما اتکا کہ وانگ و زانگ ءَ بغیر بوت نہ کن۔ تو لازم اے ترقی ءَ اگاں تو ہوار بوگ لوٹے، دیمروی ءَ لوٹے، تو ترا ہما وڑا قابل و لائق بکن۔ تو لازم مکران ءِ مردماں ہمے محسوس کتا کہ بھئی مارا تعلیم ءَ چہ دگہ وسیلہ نیست انت۔ تو ہمے وڑا وتی چکاں غریبی جاگہ، لاہور، اسلام آباد، کراچی، مختلف شہراں دیم دیگا، چکاں وانینگا۔ تو ما لوٹیں کہ اے دگہ علاقہ ءَ کہ مئے بلوچ نشتگاں، آ ہم وتی اگاں ترقی لوٹاں، دیمروی لوٹاں، یا وتی سماجی حیثیت ءَ برز کنگ لوٹاں، یا وتی زند ءِ معیار ءَ برز کنگ لوٹاں، تو آئی ءِ مستریں سورس و وسیلہ ایجوکیشن انت کہ ایجوکیشن ءَ باید دگہ ہچ چشیں سورس نیست انت۔ نوں ہمے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ سہیلا، انچو کہ جنکانی ایجوکیشن بہ بی یا بچکانی، مکران ءَ ہر نیمگا بچارے دیمروی بوتا، و خاص کر جنکانی مزنیں وکیلی دیما اتکا، تو وت مثالے ءَ ہر شعبہ زندگی توکا۔ پدا چونکہ کمپیٹیٹیو ایگزام باں یا میرٹ ءِ سیٹ باں کہ آ بلوچستان سطح ہاں یا فیڈرل ءَ ہم آ بلوچستان سطح ءِ سیٹ ہاں، آ ہم بلوچستان ءِ جنک یا بچک ءِ دیما برگا ہاں گیشتر۔ تو خاص کر جنکانی ایجوکیشن ءِ رجحان چچو زیادہ ایں، تو وت ہمودو ونتا ایل ایل بی ہم کتا، تو اودے ماحول ءَ چو گندے، یا تی ہمسایگ باں، تی سیاد و وارث باں، یا کیچ ءِ ایدگہ مردم باں، تو یا بلوچی گوشے۔ جی، فیمیل ایجوکیشن جو استیں، آ منی خیالاں اگاں یک پاپولیشن یک ملکے کہ پہ 50% میل ءِ سرا ڈیپینڈ کن، گڑا 50% فیمیل ءِ سرا ہم ڈیپینڈ کن۔ ہما کارا کہ یک میلے کت کن، آئی ءَ یک فیمیلے ہم کت کنت۔ فیمیل ءِ ایجوکیشن ءِ رجحان اگاں ما کیچ ءِ حوالے ءَ بچارینیں، کیچ ءَ چہ مارا یک، ما کیچ مئے واسطہ یک انسپائریشن اے۔ پرچہ کہ ما کیچ ءِ تہا باز دیستا۔ کیچ ءِ تہا ما باز فیس کتا، ما اپ بوتگیں، ما ڈاؤن بوتگیں، ما پرشتگیں، ما پدا پاد اتکگیں۔ نوں ایشی ءِ یک، اگاں من وتی جندے پریکٹیکلی، جو من فیس کتا، جو من دیستا، اگاں من وتی گپا بکناں، نسبتاً دگرے کہ بوتگاں، یعنی کہ من ناانصافی بی، پرچہ کہ ہر یکے وتی لائف ءِ ایکسپیرینس الگاں، پریکٹیکل دگراں۔ منی جو بوتا بیسیکلی، منا، حالانکہ من اے وڑیں ویل ویلتھ فیملی ءَ چہ بلونگ نہ کناں۔ بلے منی جو، منی جند ءِ توکا یک پوٹینشلے بوتا، یک کریجے بوتا کہ من وانگی ایں، دیما روگی ایں۔ من وانگی ایں۔ من ہمے چیز کتا گوں دیما شتگاں، من پدا رندا باز وتی جند ءِ فیملی ءَ چہ ہرچ گنجائشے بوتا، آئی منا سپورٹ رستا۔ باقی مردم سک انفلوئنس بی چہ وتی سوسائٹی ءَ چہ۔ کہ مردم ماڈرنائزیشن ءِ نیمگا روگا یاں، مردم ایگزام ءِ نیمگا روگا یاں۔ اگاں فلاں مردمے چک ڈاکٹرے بوت کن، سی ایس ایس ءِ ایگزام ءَ پاس کت کن، گڑا من چیا کت نہ کنانی؟ ہاں۔ اسپیشلی کیچ ءِ تہا جو لینگویج سینٹرز آنی آیانی بلائیں یک رولے بوتا۔ پرچہ کہ اگاں نسبتاً سرکاری اسکولاں چارگ بہ، اودا زیادہ تر اردو وانینگ بوتا۔ پدا لینگویج سینٹر یک کانفیڈنس داتا۔ بالکل، لینگویج سینٹر یک کانفیڈنس داتا، یک پوٹینشل داتا مردم را دیما روگ ءِ۔ گڑا نوں منی خیال ایں کہ جو فیمیل جو استاں آ انگویں شعبہ ءَ سک باز زیادہ کمپیٹ کنگا ایں۔ جی، باز۔ منی جند ءِ پریکٹیکل بہ بی، وہدے کہ ما کلاس ءِ تہا نشتہ بوتگیں، گڑا ہر ٹائم ءَ مئے ٹیچرز بوتگاں، گوشے، فلان مردم فلان پوسٹ ءِ سرا، مطلب کہ یک جنینے استیں، اے شعبہ ءَ گوں ما تعلق داری۔ محنت زیادہ تر منی خیال ایں جنک زیادہ محنت کناں۔ ہاں۔ اور جنکانی ریسٹرکشن بھی سوشلی اور معاشرتی حوالے ءَ سک باز آں اور آہانی ذمہ داری بھی سک باز آں۔ جی۔ اور جہاں تک کہ منی خیال ایں آیانا سمجھگ ءِ ضرورت ایں، آیانا سپورٹ کنگ ءِ ضرورت ایں، آیانی فیملی ءَ بھی بازیں پریشر استیں، برڈن استیں، سوسائٹی ءَ چہ وہدے کہ یک گپے کنگ بی کہ یک جنکے لوگ ءَ چہ در کیت، گڑا آئی پشت ءَ پورا اے فیملی گون ایں۔ آئی تو مطلب یک جنکے کہ در کئے وتی پوریں فیملی ءَ را ریپریزنٹ کنگ ءَ۔ ہاں۔ بلے نسبتاً یہ بچکے ءَ کدی بھی آئی گپ ءَ نہ گوشنت۔ مطلب کہ منی سرا ایز اے فیمیل، فیمیل ءِ سرا باز ذمہ داری است۔ جی۔ نوں آیانا اگاں ما بچاریں، گڑا آیانا زند ءِ حالانکہ انچو ڈیفیکلٹیز آں چہ باوجود آ در اتکگاں، اتکگاں، سرو بھی کنگا آیاں۔ ہاں۔ باز جوان۔ جی شرفدار، لازم خاص کر بلوچستان ءِ مختلف حوالہ تو بچارے جنک ءِ ایجوکیشن حاصل کنگ گران ایں، انو کہ مکران انچو تعلیمی رجحان زیادہ بوتا، دیمروی بوتا، پدا بھی لہتے معاملات انگا ہستن کہ آہانی واسطہ، جنکانی واسطہ مشکلات ہم ہستن، بلے باید ایں، انچو کہ دیمروی روان بی، ترقی روان بی، یک منزلے سفر کنان ایں، تو بازیں چیزے آسان بوت کن، یکے دومی مثال جوڑ بوت کن، یکے دومی درور جوڑ بوت کن۔ فلانی چک وانگا ایں، منی چکا وانگی ایں گوں، آ شتا دومی روگی ایں گوں، تو اے درو پدا مثال جوڑ باں۔ نوں ہمے وڑا ہر یکے دومی واسطہ مثال ءِ بنیاد جوڑ بی تاکہ مردماں دیمروی کنگ ءِ واسطہ مانزمان بی، ترقی بی۔ الطاف صاحب، انچو کہ کیچ سول سوسائٹی ءِ تو کنوینر بھی ہستے، تو کیچ سول سوسائٹی ءِ اے ترقی بوگا ایں، شما انگا جہد کنگا کہ مزید گیشاں چہ گیش سماجی، معاشی، چاگردی دیمروی بی، سیاسی حوالہ بی گوں، تو سیاسی تنظیم ہم ہوار بوتے گوں۔ تو ایشی ءَ مزید گیشتر ترند کنگ ءِ واسطہ، تیز کنگ ءِ واسطہ شما چے چینل لانچ کنگا ئے تاکہ اے ترقی گیشاں چہ گیش بی، پرچہ میڈیکل کالج جوڑ بو، یونیورسٹی، انجینئر یونیورسٹی کیمپس جوڑ بو، لا کالج جدا جوڑ بو، و دگہ بازیں ادارہ جوڑ بوتگاں۔ تو ایشی مزید گیشتر ترند کنگ ءِ واسطہ شما سول سوسائٹی چی کنگ ءَ؟ جی۔ بچار مزید ترندتر بکنئے مپروشی شر ایں۔ ایشی ءِ وتی یک نیچرل پروسیس اے نا، ہاں۔ ترقی اے۔ ہاں۔ ایشی ءَ تو نہ سک اسپیڈ کت کنے، ہاں، البتہ داشت کت کنے، مخالفین داشت کت کناں۔ بلے کیچ کہ وتی رفتار ءَ روگا اے نا، چہ انسانی سماج و انسانی سائیکالوجی ءَ را سمجھگ ءِ بنیادی طور پر ضرورت ایں ہاں۔ کہ یک انسانے اگاں اے چیز مارت، محسوس کت و وتی چکانی، وتی نسل ءِ واسطہ ہما چیزے کہ وتی لوگ ءِ واسطہ پسند کو، وتی ہمے چیز سوسائٹی ءِ واسطہ پسند کو۔ ہاں۔ اے درسیں چیزانی او اے کہ مرچی کیچا اے درسیں چیز بنتگاں۔ میڈیکل کالج بہ بی، یونیورسٹی بہ بی، لائبریریز بہ باں، لا کالج بہ بی، سول سوسائٹیز بہ باں، بیسیکلی اے درہیں تسلسل ایں کہ باقی بلوچ ءَ چہ شروع ایں، بلے کجا چہ پیداک ایں نا؟ ہرچ جنریشن وتی دورا۔ انو ما و شما کہ وقتا گوزگا ہن، ای دورا مئے شمئے ذمہ داری ہمے پیما چما ساری آ دگرانی ذمہ داری بوتگ، چما بعد دگرانی ذمہ داری باں۔ ای کڑی ہرچ ٹیما کہ ملتا، ترقی ءِ کستیں رفتار، ترقی ءِ کستیں روٹ خراب نہ بی، ہاں۔ ہمے رفتار ءَ رو۔ ہرچ ٹیما کڑی پرشتا، گڑا معاملہ خراب باں۔ تو بچا سول سوسائٹی بیسیکلی جدید دنیا ءِ کانسپٹ ہے نا۔ سرمایہ داری نظام ءِ گوما کسے سول سوسائٹی ءِ ضرورت محسوس بوتا کہ ہرچی کہ جبر و زیادتی سوسائٹی ءِ توکا بوتا، گڑا سول سوسائٹی آواز چست کتا۔ ای وہدی کیچا تو کیچ ءِ سٹی ءَ، اوورآل ڈسٹرکٹ ءَ کیچ سول سوسائٹی ءِ علاوہ دگہ کسانیں کسانیں سول سوسائٹی کار کنگا۔ ما درہیں سول سوسائٹی پدا وت موتا لنک کاں۔ سول سوسائٹی پدا پولیٹیکل پارٹیز آنی گوما کسیں آئیڈیاز شیئرنگ کناں۔ اچھا، پولیٹیکل پارٹیز، سول سوسائٹی پدا کسیں گورنمنٹ مشینری گوما بھی اجاگا ہاں۔ ای درسیں کہ سرکل بنی، ای بیسیکلی رول ڈیفائن با۔ رول کہ ڈیفائن با، گڑا ترقی بھی نا۔ نو مارا ضرورت اے وھدی چی ہے گیں؟ مارا اے وھدی ضرورت اے چیز ہے گیں کہ ما بچار ای درسیں ترقی ہم باوجود بازیں مئے چیز پش کپتگاں۔ مئے زالبولارا کہ آ جاگہ بوگی تنگہ آ جاگہ انگہ نہیں۔ آئی را آ اپرچونٹی رستگاں۔ بلے تنی وھدی منی خیالا اگہ اے اپرچونٹی بچارے گڑا 30، 35 پرسنٹ زیادہ نہ با، انچو لمسم من رف آئیڈیا جنگا ہوں۔ لوٹی کہ درسانی کستیں شیئر برابر بہ باں سوسائٹی توکا۔ کتاب کلچر انو کہ عطا شاد سرا میلہ بوتگا، 36 لاکھ کتاب دو روچا بہا بوتا۔ ایشی معنی ایشیں کہ مخلوق رجحان دیم پہ وانگا روگا ہیں۔ بلے ڈاکٹر صاحب، دگہ یک چیزے مئے کرا کمیں مسنگ ہیں۔ کتاب وانگا وائبرنٹ سوسائٹی ءِ ہمراہی ءَ نوں تیوگیں دنیا اتکا ٹیکنالوجی ءِ سرا، جدید ٹیکنالوجی ءِ سرا، آرٹیفیشل انٹیلیجنس ءِ سرا۔ نوں روبوٹانی دور اتکا، آرٹیفیشل انٹیلیجنس ءِ دور اتکا، نوں فزکس ءِ دور اتکا، کیمسٹری ءِ دور اتکا، جیو فزکس ءِ، بایو میڈیکل ءِ۔ ای وڑیں چیز کہ اتکگاں تنی وھدی مئے کہ ہما رفتاریں ڈاکٹر، انجینئر، ڈاکٹر، انجینئر، پی سی ایس، سی ایس ایس ہمدا ما داشتہ نا۔ بوان نوکری بگر کیچا فائدہ بدے، اے بدے۔ بلے نوں دنیا چونکہ گلوبل ولیج ءَ چہ گوستہ سپر فٹ ءَ سریں۔ نوں ہما سوسائٹی، ہما مردم، ہما قوم، ہما زبان سروائیو کن کہ سپر فٹ کن۔ فرض کن تئی سوسائٹی توکا یک مردمے وانگا زبریں، درسا زبریں۔ بلے اگہ جدید ٹیکنالوجی آئی ءَ را گون نہ بی، انو ایگزامپل ایش کہ سمارٹ فون یکے استعمال کت مکن، آ توری آئی ءَ را علامہ اقبال درسیں شعر یاد بہ باں، آئی ءَ را ڈکشنری تیوگیں یاد بدے، سمارٹ فون ءَ استعمال کت مکن، آ تئی سوسائٹی فٹ نہ۔ ہمے پیما سمارٹ فون ہمراہی نوں آرٹیفیشل انٹیلیجنس ہم سرا۔ نوں مئے قوم ءَ را، نوں مئے علاقہ آناں، اوورآل پاکستان، بلوچستان و خاص کر ما کیچ ءَ کہ ما مرچی مکران ءِ گپاں ہاں، مکران ءِ یونیورسٹی آناں، مکران ءِ کسی انسٹیٹیوٹ آناں، مکران ءِ مخلوق ءَ لوٹی کہ آرٹیفیشل انٹیلیجنس ءِ نیما و خاص کر سائنس ءِ نیمگا، ٹوٹل سائنس ءِ نیمگا، و اے آئی ٹی ءِ نیمگا کہ ہرچی استاں، اے درسیں چیزاں بسکاں۔ ای تنی وھدی پش کپتا۔ جی۔ باز جوان۔ آ لیول ءَ نہ۔ باز جوان جی، شرپداراں بحث و تران بوگا ایں۔ دیمروئی، خاص کر مکران ءِ کیچ ءِ حوالہ ءَ، وانگ و زانگ ءِ حوالہ ءَ بازیں دیمروئی بوتا۔ تو لازم شعبہ، زند ءِ پڑ باز ایں۔ ہر پڑ ءِ تہا دیمروئی بی، گڑا قوم یا راج یا دمگ دیما روت ایں۔ انچو کہ وھد وھد ءِ سرا پیش زمانگ ءَ شعبہ پہنات، زند ءِ پہنات کم بوتگاں۔ انچو کہ دنیا ترقی کنان ءَ دیما روان ءَ زند ءِ پڑ شعبہ ہم زیادہ بوگا۔ تو ہر پڑ ءِ تہا دیمروئی بہ بی۔ پرچہ کہ ما شروعات ءَ ہمے گپ جا کہ ترقی گوں یکی دومی ءَ گوں سیادی کن، تعلق کن۔ یک نیمگے دیما برو، دومی نیمگا اثر انداز بی، آئی سرا آئی ترقی مانزمان بی۔ تو ہمے وجہ چونکہ الطاف صاحب گپا کہ ہر شعبہ نیمگا ترقی کو خاص کر سائنس ٹیکنالوجی بہ بی، یہ ڈیجیٹل دور ہے، مرچی ڈیجیٹل دور توکا ہم بلوچ آہگی ہیں ہر شعبہ توکا۔ بلے منی لگا ہر شعبہ اگہ ایجوکیشن کے دیما رو، سائنس اہمیت سرپد بی، ڈیجیٹل دور ضرورت و لوٹ و گزرا ہم پیلو کن۔ یونیورسٹی ہم برو، جنک بچکی اگاں کالج ہم برو، تعلیمی ادارہ ہم برو، تو آ لازم ہما دور زمانگ ہما کہ آلات بہ ہما سامان و اوزار بہ، تو آہاں الما کارمرز کن کہ آ وقت و ضرورت۔ تو شرط ہمیش کہ ما بایدیں ایجوکیشن ءَ ہچ وڑا ڈالچار مکنیں۔ و ایجوکیشن ءِ دیمروی واسطہ ہر یکے وتی ذمہ واری بی، سول سوسائٹی بی، مات و پتانی ذمہ داری، وزیر و گزیرانی ذمہ واری کہ وتی علاقہ توکا اسکول، کالج و لائبریری جوڑ بکنن۔ تو اے بابت ءَ مارا گیشاں چہ گیش کار کنگ ءِ ضرورت ہے۔ عمر صاحب، انچو کہ ترقی حوالہ بچارے کہ بازیں مثال ما پیش کتن کہ مکران اے وجہ آنی بنیاد ءَ سبب ءَ ترقی بوتا۔ و تو چے گوشے کہ دگہ چے وڑیں کار بی، لتیں چیز وجہ الطاف صاحب کہ ڈیجیٹل دور و اے دور ءَ ہم ہمگرنچ بنگو۔ بازیں نوجوانے ہم دور ہوار انگو، بلے ما گوشیں کہ گیش چہ گیش ترقی بی، بی۔ تو چے سرپد بے کہ نوکیں چیز چی بوت کن؟ ما گوشاں کہ نوکیں چیزاں میں بوت احتساب مین ضروری ہے نا۔ یک پولیٹیشن، یک سیاسی ورکر یا کہ ہما آفیسر احتساب بہ بی کہ آ ای ڈیولپمنٹ توکا یہ بہر ہستے۔ تو اے سلسلہ ما بچاراں، مئے ہمے کہ سیاسی ورکراں یا کہ ٹھیکہ داراں یا کہ سیاستداناں، ڈیولپمنٹ ءِ ہرچی کہ پروجیکٹس کاہاں، آنی توکا زیادہ تر خرد برد بی۔ جی۔ اور عوام میں جو ہستیں، عوام سرپد نہ ایں چیزاں۔ اور عوام ءَ را گیش ءَ چہ گیش سرپدی دیگ ءِ واسطہ ضرور ایش ایں کہ اے سوشل میڈیا ایں، اے اخبار ایں یا وانگ، کتاب ہم واناں۔ آبادی آ ہرچی کہ ڈیولپمنٹ بوگ ءَ آئی ءِ بہر بہ بی، آئی ءَ ہرچ عوام ءَ، ہرچ فرد ءَ را آئی ءَ سوچ بہ بی کہ اے پروجیکٹ بنگ ءَ ہاں، ایشانی جو زر اتکگ، آئی ءِ ٹیکس ءَ چہ اتکگ۔ گڑا آئی ءَ را کوشچن کنگ ءِ سکت بہ بی کہ آ ٹھیکیدار یا آفیسر ءَ را اے گوشت بہ کن کہ بھئی، اے ٹیکسانی وجہ ءَ اے چیز اتکگ، ایشی کوالٹی، مطلب، مثال، یہ روڈ اگر تو بنائینگ ءَ، یک اسکولے بنائینگ ءَ، ایون دو ہاسپٹل ءِ چیزے بنائینگ ءَ، تو آئی ءِ چیک اینڈ بیلنس بہ بی۔ آ بچاریت، اگاں ان کیس آئی ءِ معیار ءَ آ نہ بنائینگ ءَ انت، آ حساب ءَ آئی بنائینگی، آئی نزوری ماں، تو گڑا آ بایدیں عوام آئی ءَ را کنڈم بہ کن، ہرچ فورم ءَ کہ آئی آواز روت چست بہ کن، اور ایون دو ما ہمے گوشاں کہ نیب و اینٹی کرپشن بھی یک ادارہ ہستاں، آناں رپورٹ بہ کن کہ بھئی فلان پروجیکٹ سے فلان اچو ارب ءِ گیں، ایشی توکا اچو کار بوتا، اچو نہ بوتا، ٹھیکیدار ءَ خورد گوں آفیسر ءَ نشتا خورد برد کتا، فلان۔ انو سٹی پروجیکٹ ما بچاراں تربت ءِ توکا صرف اور صرف 1.5 ارب روپی خرچ بوتا۔ ٹوٹل 2 ارب روپی ڈاکٹر مالک ءِ دور ءَ خرچ بوتا۔ 2 ارب ءِ توکا 50 کروڑ آئی کمپنسیشن ءَ شتا، کہ آئی چو دکان وغیرہ تاتا روڈانی، باقی 1.5 ارب ءِ توکا پورے انتی ڈیولپمنٹ بچار۔ مطلب، آئی یک 1.5 ارب مطلب، تئی خیال ہے کہ رپت روپی، کرپشن دارگ ءِ واسطہ ہم جدوجہد بہ بی۔ بالکل، اور دومی ایش کہ مردم نظر ہم بہ بی، عام فرد نظر بہ بی کہ اے روڈ ءِ جو کوالٹی بنگا ہے، آیا ایشی یا گوات یا سیلاب یا گاڑی لگت داں، پدا دوبارہ وتی ہما حالت توکا نے یا بہتر بی۔ جی۔ تو ہمے سلسلہ باید مردم ایشانی مردم اویئرنیس بہ بو، سرپد بو۔ ہاں، جی۔ باز جوان۔ جی شرپداراں، لازم ایجوکیشن کے دیما رو، چو کہ واجہ عمر گوشگا کہ توار چست کنگ بی، اتحاد بہ، مردم ہوار بہ، اگاں سماج تہا، معاشرہ تہا یا سرکاری ادارہ تہا رپت روپی، کرپشن بوتگاں یا دگہ استحصالی بوتگاں، تو آئی واسطہ بایدیں مردم ہوار بنگو، سول سوسائٹی ہوار بنگو، یک اتحادی بی، پرچہ شعور و زانت ہمراہی ءَ ہمت، حوصلہ یا دیماہگ المی اور شعور، زانت، رژنائی، تو اے رژنائی ایوکا سرپدی نہیں، بلکہ عمل ءِ نام ہے، پریکٹیکل بوگی۔ تو پریکٹیکل واسطہ ایش کہ ترا معاشرہ توکا ہر وڑیں نزوری تو گندے، خرابی گندے یا کجام بھی ادارہ نیمگا، تو آئی واسطہ بایدیں توار برز بی، آواز چست بی، و لازم جوانیں کار واسطہ ایدگہ مردم ہم ہمراہ داری کت کناں و دیما۔ ہو، جی۔ جی، شرپداراں، گپ و مجلس دیما روان ایں، بلے وہد کم ایں۔ من و بنداتا، کچ کر ما شما درستاں گوں یک کلوہ و میسجے آ گوں رویں گوں۔ شما چے سرپد بے کہ ایدگہ مہلوک، چو کہ کیچ مکران ما مثال دا کہ ترقی مان زمان، یا ما مات و پت میں پروگرام چارگاں یا لس مردم، شما آہاں چے دزبندی کنے یا آہاں چے گوشے کہ اگاں وتی چکاں دیما برگ لوٹاں یا وتی دمگ ءِ توکا ترقی کنگ لوٹاں، تو آ چے بکناں؟ آنی گوں شما چے ریکویسٹ ایں، چے بد چیز گوشے؟ ما ایز اے فیمیل اے چیزاں نہ زوراں۔ ہو۔ ما بلکہ میل اینڈ فیمیل بوتھ۔ ہو۔ پرچہ یک کنسپٹ ہستے، اے گپا ما ایکسٹرا ایڈ کنگ لوٹاں فیمنسٹ بارے۔ ہو۔ فیمنسٹ، ما گوشاں، مرچی مئے سوسائٹی ءِ تہا بلوچ، ہاں۔ بلوچ ءِ نسل کشی بوگا ایں۔ ہاں۔ مطلب کہ اے فیمنسٹ ءِ منا ہچ ضرورت نہیں، پرچہ کہ من ہاں۔ فیمیل ہم، ہاں۔ میل ہم، منی پت ءِ قد ءِ ایج ءِ مردم ہم، ہاں۔ ہر کس ادا افیکٹڈ بوگا ایں۔ صحیح ہے؟ جی۔ مارا آ ایکٹیویٹیزانی ہچ کنگ ءِ ضرورت نہیں جو مارا ڈیوائیڈ بکناں۔ جی، جی۔ مارا ہما چیزانی نیمگا روگی ایں کہ جو مارا اتحاد و یک جاگہ و اتحاد و اتفاق یک جاگہ بکناں۔ اور اسپیشلی کہ من کوئٹہ کہ من اتکگوں، من دیستہ لہتیں اچھیں پریکٹیکل ورک من دیستہ، من ڈس اپوائنٹ بوتگاں اچی۔ گڑا من گوشاں کہ مطلب کہ یک ماتی ءِ، یک پتی ءِ بھروسہ کہ وتی چک ءِ سرا استیں کہ ہما کار کنگ ءِ واسطہ اتکا، ہاں۔ وانگ ءِ واسطہ اتکا، وتی زندگی ءَ شتر سے شتر کنگ ءِ واسطہ اتکا، ہما چیز ءِ سرا فوکس کنگ بہ بی۔ جی۔ اور آہاں چہ بالکل بھی گیشتر کنگ مہ بی اور آئی چہ بالکل کمتر کنگ مہ بیتی۔ اور دومی کہ پیرنٹس آنی واسطہ، ہما مات پتانی واسطہ کہ لہتیں ریسٹرکشن ہستیں چکانی سرا کہ آ کجام بھی حوالے ءَ آ اننیسیسری ریسٹرکشن جننت، بایدیں جنگ مہ بنت، سپورٹ کنگ بہ بیت فیملی ءَ ہرچ حوالے ءَ۔ پرواہ نی اگاں مرچی تو ویلتھ نہ ئے تو اینچو سپورٹ کت نہ کنے، بلے وتی وس و واک ءَ، وتی گنجائش ءِ مطابق ءَ ہرچی بوت کن۔ اگاں ترا تربت ءِ تہا وتی چکا را وانینگ ءِ گنجائش ءَ، تربت ءِ تہا وانینی۔ اگاں ترا وتی چکا را یورپ ءَ وانینگ ءِ گنجائش ءَ، گڑا ادا وانینی۔ ہما فیسلٹی ءَ کہ تو اویل کت کنے، آئی ءَ را ضرور وتی چکا را بدے۔ باز جوان۔ جی شرپدار، ایجوکیشن ءِ حوالہ، خاص کر مکران تعلیم ءِ حوالہ گپ بوگا ایں۔ سہیلہ بلوچ کہ وکیلے، وتی تجربہ ءِ سبب گپ ایں کہ ریسٹرکشن غیر ضروری مہ بی، تو اے بابت ءَ بایدیں مات پت بلائیں ذمہ واری بگرن۔ الطاف صاحب، تو چے دزبندی کنے لس مھلوک ءَ، خاص کر سماجی و چاگردی دیمروی و مکران یک مثال یا تو پورے بلوچستان ءِ مھلوک ءَ چے کلوہ کنے؟ بنیادی طور پر ضروری گپ ہمیش انت کہ ہر ماتے و پتے کہ وتی چکا ریز کنگا ایں، رودینگا ایں، آئی ءَ را لہتیں بنیادی سبق بدن۔ یکے و ایش انت کہ مردین و جنین ءِ تعصب ءَ مکن، قوم و قبیلہانی تعصب ءَ مکن، آئی ءِ کانفیڈنس ءَ بلڈ بکن و آئی ءَ را کہ استیں وتی خواہشاں آئی ءِ سرا زور پٹ مکن کہ من ڈاکٹرے نہ بوتگ، مرگ ءِ زندے تو نوں ڈاکٹرے ببو، منی خواہش انجینئرے ببو، منی خواہش اے چیز ببو۔ چک اسپورٹ مینے بی، چاہے چک ڈاکٹرے بی، چک چاہے فنکارے بی، چک چاہے ایکٹرے بی، یا کسی ٹریولرے بی، یا کجام فیلڈ ءَ رو، آئی ءَ صرف ہمے کن کہ آئی کانفیڈنس ءَ بلڈ کن، آئی شریں تربیت کن، سیولائزڈ دنیا ءِ مطابق ءَ کہ مئے چپ و چاگردا کہ بازیں نفرت و چیز ہستاں، ایشاں چہ بکشیت۔ و دنیا ءَ، مرچی دنیا چونکہ کمیونیکیشن ءَ کنیکٹڈ ایں، تیوگیں دنیا، ہرچی یورپ ءَ بوگا ایں، ہرچی امریکہ ءَ بوگا ایں، چائنا ءَ، انڈیا ءَ، ہر جاگہ ہرچی کہ بوگا ایں، یکے دومی ءَ گندگ و سرپد بوگا ایں۔ باقی زندگی مختصر ایں، 70 80 سال ایں، گانا بجنے، شعر گوشدارے، میوزک بجنے، ڈانس کنے، کتاب بوانے، بوانے، سوئمنگ بکنے، اسپورٹ بکنے، زندگی انجوائے کنے، زندگی دگہ چو پریشانی ءِ گپے نہ ایں۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت تو چاگردی و سماجی ترقی والا، تو مئے گڈی مہمان واجہ عمر ہوت انت۔ عمر ہوت، تو چے گوشے؟ اچھا، مئے یک، ہمے کہ پیرنٹس آں، اے چیزا بایدیں مسوچاں کہ بھئی منا گنجائش نے، منا دو وقت نان نیست، ما وتی چکا چوں وانیناں۔ البتہ ہمت کنگ ءَ، انوں ما بچاراں تربت ءَ بازیناں چہ گدوچی کتا، یہ ماتا یہ چک وانینتا، یا پتا مزدوری کتا، یہ چک وانینتا۔ اول آئی پرائرٹی آئی چکے وانینگ بہ بی۔ چہ کجام حساب ءَ تو آئی وانینت کت کنے، کجام حساب ءَ تو آئی ہرچے دات کنے۔ دومی مئے گوں گورنمنٹ ءَ گوں دزبندی ایش انت کہ ادارانی توکا خاص کر ہما یونیورسٹی اور اسکول، خاص کر ما اسکول ءَ گوشاں، اسکول ءِ توکا میرٹ ءَ زیادہ زور بدیاں کہ ہما قابلیں ٹیچراں کہ ما ہائر کناں، گڑا مئے قابلیں اسٹوڈنٹ ما پیداک کنیں۔ اگر نہ سفارش جو کلچر چلی یا کہ میرٹ ءَ تو نہ زورے و دگہ مطلب سفارشاں زورے مردماں کینڈیڈیٹ ہائر کنے تو گڑا ایشا چی اے بی کہ آؤکی جو نسل مئے ہستیں کہ آ قدر نے آ قابل نہ بی۔ تو ایشی گورنمنٹ بایدیں یا کہ ہمے سیاسی ورکر بھی ہستاں کہ ہما خاص کر ادارہ ایجوکیشن انتو کا سفارشاں ختم بکناں وتی۔ جی، باز جوان۔ سہیلہ تئی لک منت، شمئے الطاف صاحب تئی ہم باز باز مہربانی۔ عمر صاحب تئی باز باز مہربانی۔ جی شرپداراں، موضوع سرحال مزن ءَ، بازیں گپے بکیں پش کپت تو مارا موہ نہ رست۔ تو لازمی درستیں اگاں ما مثالاں دروراں مثال دیے، آئی بنیادی بنزے پولکاری یا ریسرچ یا وانگ و زانگ۔ و مروچی دیما شتگیں ملک ہم ہمے بنیاد ءَ دیما شتگاں۔ انسان یکے دومی ءَ دگہ فرق و تفاوتے نے، یا جنین ءَ و مردین ءَ چشیں دگہ فرق نے۔ اگر فزیکل حوالہ تو بچارے، بلے ذہنی حوالہ جنین چہ مردین ءَ شارپ تریں، تیز تریں، ذمہ دار تریں، مخلص تریں۔ تو اے حوالہ اگاں ترقی موہ ہر کسا برسی، ہر قوم مردم برسی، یا ہر طبقہ برسی، یا ہر جنس برسی، تو آ لازم دیما روت۔ نوں شرتریں معاملہ ہمیش کہ سرکار، ریاست ہم ملائیں ذمہ واری بی کہ آ اگاں ملکانی، علاقانی و دیمروی لوٹی تو آ بایدیں سنجیدگی پیش بداری تو اسکول، وانگ و زانگ نیمگا گیش دلگوش بدن۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیں دیوان کارمستر بلوچ خان جمالدینی ءَ موکل بدیے۔ اللہ ءِ باہوٹ۔